جرمديني سامري أتسامري أتيو مني جرمدين ده من يدين قرني كيف نقرأها مني جرمدين بحال تايدي تعين تجرمدين حيز كده تاي جرمدين تلاق سامري مني جرمدين ده أنا أقول كي بالخاخ تعلم لخدي أتحلم خوي واي جرمدين تاي ما نتي جرمدني سامري درفلي وا مويتين كن كاش درفلي تعود إيدك حمم ناود دي دخل درفلي إيشي شبل درف تتريني واي تتريني واي عول بقغني إيشي تتريني واي تتريني واي قغني لي قاقا درفلي تتريني وقاقغني اقاقي انا سلام ቤተሰብ همينيهم ጽቡቕም ትሉሊ ተስፋና ጎርጎ ኣነ ለእግዚአብሔር መስገን ጽቡቕና ቤተሰብ ጽሑፍ መራት ክላ ያው ለማንት ቤተሰብ ሰዓት 10 ናይ ሌሊት የመጽኩም ይኸው ድቃስ አቢኒ ቤተሰብ ድቃስ አቢኒና ንምንታይና ዓወቴ ከድቃስ ላይ ሆሎ 10 ሰዓት ያው ወኪል ዳርጋ ስላልሆነ ንምንታይ ካብ ድቃስ ላይ በራብሩ ይልሐሲና ታይለ ከም ድቃስ ክልዕለሉ ነገር በሓደ ኮይና ነረ ያው ና ዓወቴ ቤተሰብ ሆንኩም خالو يكل خلناتي بيت سلكم يموتكم نالكم سبسكرايب ناقولكم هذا بيت شيء بيت سنغيد نخينا عادي اوف درمدي بغيدو ما حدث الدهري وهيدا كبير مزيم كاو خماندي كما نايم لخدو فلتي بزغرم دما هيدا مخونو هاي قرمديني وي قري واي تقول يو كم حدا سوا قعتس اي نحدث عن شيء لا هنا سامري حدث يو سامري قرمدين توعك له سامري دونك تعال 5 minutes واقع لك بزمان خطواقع لغي تعال 5 minutes واقع لغي أتكسن مسمان مي وقعهن من قرمدين لا من قرمدين نداي ما حداس قرمدين تلاغي لا من قرمدين كترك سندل هادو أتحفتي تواقع لغ 5 minutes تواقع لغي لك أي حلم كلها هنقا تاي تلحلم باي أدكسني صندام دكاس أغني أخي أدكسني سن ساعة غير أنا كنت نسي أدكسني موسي هالولو تلاغ استاغن غير لك لغو أنا هالولو أنا تبلخي قرمدين ما حداس تلخي من ما أدكسجي سنمتى سلام تقني دي حمكا سامبري تاقم تقطعت فوتين ما بقى أدكسني بقى أقرفني قرمدين من يو ني من قرمدين داي قرمدين أي تلخي تاع قرمدين ها اسمع متى أدكسني وطعم دكاسيت ما أنا سوق أدك سلا الله تربش النغي حدث واي وين يبي قرمدين حدث قرمدين حدث يو
قرمديني قرمدين منيو قرمديني أتقرمدين منيو قرمديني من خدنا وحده لا وين الخل ما مسرت نخدنا سبقتنا قتل بالناس وي طفينا بوليس متيو قرمديني بوليس متيو سبقتنا أنا سمري أنا قرمدين سبقتنا أتنعدي تاي تقتلوا سمري أي أدقسني تأخون خي تخوينا أدقسني ساعة قر أرسخ سنسرعة قري أدقسني تأخون خي هم قرمدين تلا خي مني قرمدين لا من قرمدين يوم تحيل بحال زي تالو الشيطان يخزي مني قرمدين أدقسني أقدفني أنت أدقسني أتحفتي أمس خدقسني قرمدين دو قزع دو بحاجة نخد تاي مالتي زين لا أي تقول على كذا تاي دا أم قرمدين بلك له لا من قرمدين نامن مخان ما نقدر نسخي عندك لك أدقسني قال أدقسني بس ما مستلي سمرا بس ما أمبل تشجرولي نوع الخبز ما أمي كدقس أتعرفتي بس ما أمبل تشجرولي كسيرك كيد قص هذا له عيد قص إذا أنا تدقس تعرف ودق لك يا ولد أما سهلوا لو تلخ كي لك إيه له ولكي أنا هتفتفي تحاول غير مالك تاي دخل غير كيد صار حطت لها على هتفتفي بدك له قرمدين يرغي إيه ولكي ما هم عادي فولت نيك دبسرو قرمدين نبال يبلي فوت قولي قرمدين بالي تفتي تأخ ما هم غين تعيش كلها مهلو لهم خالط صوت ما نسويتهم كخليهم بدور أتمو ينكح كلكم عجوجو تلغي عادي اللي تنكحني كيعرف كعرف بريد لها خنكا خوني الكبا مالت خوني الكا كدك أسلا اللي لها خاص خوني الكبا وين في قرنا ودا حرنا خنا خلا لخو زي تاي ودا مالت ما إحنا لأهلنا إحنا مش بعلم هذا هذا قرنا ما هاي تردي كارا إحنا هم تصرف كان هاي تصرف كان ساعة كنتا دحنا وا تنستي عيل كان دحنا كل دي سؤال خا بغتو عني دحنا تنستي عيل كان خاص هاي لا انا خلا تتنغنغني هستنغنغني قوي لا من المولد أتمو يتربشنا واي أي تربشني واخد تحت خدكسي وا أنا تحت رقص ومو تايدا مو عاوت اللغيا بس خلاص تحت رقص ولا تصدق خلنا ندرا تبو زي نعم كشان وا نعم اللي امبي شنك نوتيا امبي قول فليا نعم كشان ابي نعم تايم بمال امبي نعم شنو يقول لك له اسمعني دكتور تايلكا دكتور عن قبل تايلكا دكتور مان كف ايتنا ددا تندد تلتخليا ايتنا ددا ديلكا دي لك إدنا با ولا وما انت متندنا بقى مش كثادك سيدوم አይደ ሊቅርታ ተገብርልኝ አይተናድዳ ድድሪቶ ነገር ገረላ ነፍስ ጽሩም ያን ድድንድድ ይብላ ይምሽልካ او مش تموت هذه لك انا ምን እንተ ማተናድ تبهر لخي قرمدين ولا تبقى حسبت ተናድና هم يتلني اوكي هم سوق كل هو كرتاش سما انا ይቅርታ ተገብርኒ ለአህለ ከም ሰነድካን ኪድሽን ሸናዊ እንደዚህ همز لا خنس هلا يتنادن تلي يتنادنوا تنسوك
سامري أتسامري أتيو مني قرب دين لي مني دين قرني كيف نقرأك مني قرب دين بحال تاي تعين تقرب دين حيز كده تاي قرب دين تلاق سامري مني قرب دين لي راني ولكي بالخاخا تعلم لخدي أتحلم خوي واي قرب دين تاي مالتي قرب دين سامري حز قرمدني تلقي أنا قلنا كوتاي مني قرمدين سمرا نقرن ده خيلك واقع كيف توقع أنت تاي خون خين قرني حد لخون خين قرني تاي خون تاجاني خون يرندهم اسمع بس قرمدين من دي قرمدين طوع لخي وأنت توقع هاتوي هتفتش لها 5 من بس ما هتصير على خي هتفتش لخي تقريت على هتفتش لخي تلنا صايغة لها صايغة هتفتش لخي بس قرمدين منيو لا عندك صناعة العلم وبتكسر بس ما ملك نعيد حتى بتكسر قصدك تاي دلي مالت لا يمدك أسخلي خس كدك أسمع ما ترى هذا الشيء كازي إبلي تيلون إبلي كاز بقى دكس أيوة إلى خبصرو جزا ما علقة جزا يعيل بول من متنير لا جزا ما نم زنقرأ ترى تيكن جزا يعيل بس ما مستري دكس شو أنا كريك يا شكري يرومدين مني تتلغي درفلي تاوغي درفلي تسمو سدني درفلي تاي درفلي بقى درفلي تاخذ بس ما بدي ليت مدري تاي درفلي دلي تاخذ شيء درفلي مو ليت مدري تاي على همي درفلي بقى درفلي فتن تاي كدر في نام تدر في نام تدر في يو انا درفي فتن مو تقول ني تعرف بس ما مستري فتن كي خدا فتن ماني كي خد ماني كي خد فتن ماني يو قربين عندي فتن درفلي تاي كدر في الغي درفلي بقى درفلي مش ترقق 20 دلي ليه تكون يوم درفلي ليتين يا درفلي ولا ليه تقدر في الغي ولا يخد له فتن كي خدا اتحفتي مني كخد صلاح خد سامرا درفلي مني غد يخدم ما دقي بي درفلي خدا دلي مساي كون دليو درفلي ها مساي كون يدليو درفلي ما تبسم دلي تحل بي درفلي وا مويتين كن قش درفلي تعود ايدك حمم ناود دي دخي وا درفلي الشي شبل درف تتريني واي تتريني واي عول دقخني الشي تتريني واي تتريني واي دقخني لي غاغا درفلي تتريني غاغخني اغاغي انا اغاغي فوتني الخي أوري خلي ورنيا دي أنا ورنيا دي خلي درفي أنا ورنيا هونكي جنا بوانو لو ما عندي يدلي جنا يتدني لو ما عندي أتيمو دنقر دخي درف لخ كيا درفلي تعي جنا لو ما عندي يدلي بقى درفلي درف أين هاداني إجري سقامي
بيني بحيت انا مشكلك بين هاد بحيت دلي كبليش علي درفلي كبليش علي كبليش انا تاي حزكي السؤال ده اللي قلتف يلا قولي لي ولا كبليش انا كبليش انا سير كرمات طبعا فرانكي ركعتي ما نسري شدي خلي تصليك يا الله خلي الماكيتاي يا اخي قبل شاري دري بزاي لا تدلك امبي كدكاس مصيني وين يا الشيطان زير لما فيديو كري ما انت سريعنا البيت صوتك ايوه تعال حدقني اي قد في تعال خرد شنو يا اخي تايدني هتاي تعال حدقني تعال الكاميرا نهاية ترى سنك تعيش ليتها الجميل خي كل ساعة ما هزم عسرت يسرع انت برانك تقدر كذي تقدر من حاجة ها اوقعنا ادقي امبي ادق سنين امبي تعمل امبي اسخس اي قدف حدقني كش برانك غيرنا كارو يغرني ودا لا لبها تناغرا غير مدين مني